اڇا هڪڙي ڳالهه مان ويوئرز کي ٻڌائيندي هلان، جيسين مون کي پري پري کان خبرون پونديون آهن ته اڪثر جيڪو شاعر چوندو آهي اصل ۾ ارشاد پاڻ چوندو آهي. شاعر چوي ٿو ته تون پرچ مان ٺهڻ کان انڪار ڪيان ته روئي. آئي هاء. تون پرچ مان ٺهڻ کان انڪار ڪيان ته روئي، تون گڏ رهه رهڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون کل مان کلڻ کان انڪار ڪيان ته ڏوهي. ۽ تون سور ڏي سهڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون حڪم ڪر روئڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون مار مان مرڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون هٿ ڏي هلڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون مل مان ملڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون ڏس مان ڏسڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون پيار ڏي وٺڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون هيٺ چئو ويهڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون پير ڏي چمڻ کان انڪار ڪيان ته ڏوهي. ڇو ته محبوب سان انڪار ڪبو ئي ڪونهي. محبوب سان انڪار ڪبو ئي ڪونهي ۽ ائين پيارا پيار ڪبو ئي ڪونهي. محبوب سان انڪار ڪبو ئي ڪونهي ۽ ائين پيارا پيار ڪبو ئي ڪونهي ۽ شرط رکي ۽ اکيون کولي. شرط رکي ۽ اکيون کولي ائين اعتبار ڪبو ئي ڪونهي. شرط رکي ۽ اکيون کولي اعتبار ته اکيون ٻوٽي ڪبو آهي نه. شرط رکي ۽ اکيون کولي ائين اعتبار ڪبو ئي ڪونهي. اک ڏسي پر دل ملي نه. اک ڏسي پر دل ملي نه ائين ديدار ڪبو ئي ڪونهي. اک ڏسي ۽ دل ملي نه ائين ديدار ڪبو ئي ڪونهي ۽ منهنجي سائينء کي سمجهايو. منهنجي سائينء کي سمجهايو، سرس سينگار ڪبو ئي ڪونهي. منهنجي سائينء کي سمجهايو، سرس سينگار ڪبو ئي ڪونهي. ۽ هي ارشاد ڳنڍيل آ ان سان، هي ارشاد ڳنڍيل آ ان سان، جنهن کي ڌار ڪبو ئي ڪونهي. واھ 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 ڀڳت ڪبير جو بيت ياد آيو ته پريت نه ڪيجو پنڇي جيسي جو جل سوکي اڙ جاوي، پريت نه ڪيجو پنڇي جيسي جو جل سوکي اڙ جاوي، پريت تو ڪيجو مڇلي جيسي جو جل سوکي مر جاوي. واھ واھ.